اے ہائے ہائے ہائے۔ گولڈن ککڑ۔ ہنن ہے کوئی؟ اے تاں سپلائی کری نا۔ اے راجہ صاحب، نری بیماری ہے، اک ککڑ گھر کھڑو نا۔ نہ، گولڈن ککڑ ہے، گولڈن۔ تے گولڈن، گولڈن سن۔ او انڈے تے دینیاں، لیکن اک بیمار نکلی جا پورا نسل تباہ کری ہونی۔ نسل رکھو ہی نہ، کیا رکھو نا؟ او نہیں، مطلب جیڑیاں گھر رکھیاں ہونیاں، او وی تباہ کری ہونیاں ساریاں۔ پاک کشمیر انسٹیٹیوٹ۔ تے اے جانی ہے نیچے آزاد کشمیر بورڈ آلیاں نے۔ تے جنہاں بھیناں بھرا بورڈ نہیں تکے ہوئے نا، اے تکی گھنو اے بورڈ نے، جتھوں تساں پیپر دینے ہو، 9ویں، 10ویں، 11ویں، 12ویں نے۔ چاچے ہوریں کی سلام دینا سو۔ ٹھیک ہے؟ آنا سنگیاں عینکاں بہوں سوہنیاں لگنیاں۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ عینکاں بڑیاں سوہنیاں لگی رہیاں سائیں۔ عینکاں بڑیاں سوہنیاں لگی رہیاں سائیں۔ ماشاءاللہ۔ فوٹو چھکی سکنا ہے چاچا؟ دور تک کیتا ہے سائیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو راشد صاحب۔ جی مہاڑے دوستو، اس ویلے میں موجود ہاں نیو سٹی نے ایریا وچ میرپور۔ تے تساں کی چیک کراساں اج میرپور شہر نی ڈرون فوٹیج اور اس تو بعد جیڑا روڈ ویو وی چیک کراساں۔ اج اساں جا سفر ہے او پیدل ہے۔ جی ادریس صاحب، کیا فرما رہے ہو؟ بالکل جی، اج اساں انشاءاللہ میرپور آئی گئے ہاں، کیونکہ میرپور نی عوام کی کافی شکایت سی راشد صاحب ہوراں نال کہ تساں اساں کی میرپور نہ دسنے، اپنا ڈڈیال دسی دسی تے بور کری اوڑیا نے۔ اج انشاءاللہ تساں کی پیدل کھڑساں راشد صاحب ہوراں کی کوٹ چوکے تک۔ اج اپنا اساں پسینہ کڈنا ہے، تساں نے مانیا۔ کتنا سفر ہے تقریباً راشد صاحب؟ اتھوں سفر ہے تقریباً، اگر مین شہر ہی جاؤ نا، 6 سو 7 کلومیٹر ہے۔ اللہ اکبر۔ تے اساں اج پانی کڈنا آ ادھروں۔ اصل تھوڑا جہا موٹاپا بھی ہوئی گیا۔ اساں ہے کہ تھوڑا جہا نکلے نا۔ ویسے بھی جیڑا ہے نا ادریس صاحب نے پیدل چلنے نا تھوڑا تاں گوڈیاں درد ہوئی جانا، تے جیڑا گوڈیاں دا درد نا ختم کرنا ہے۔ ایہہ گل ہے، جلاں راشد صاحب۔ اگے سفر جاری کرنے آں۔ تے ویڈیو سب پوری چیک کرنی ہے کیونکہ پسینہ تساں مانیا کرساں اساں۔ جزاک اللہ، محنت ہے، محنت نا پسینہ، محنت، خون پسینے نی کمائی ہے اسی۔ صحیح، ڈالر ملنے اساں آیا ہے۔ ہاں، اسے ڈالر۔ یہ راشد صاحب، جی، جی۔ اگے آؤ تساں۔ یہ کیا وجہ جی؟ یو کے، یو کے یار سائیڈ چلنا آیا۔ بس یو کے نے سرا پر چلنا پیا نا۔ یہ گل ہے۔ ماشاءاللہ، اساں پہنچنے جانے، آہستہ آہستہ ساڑا سفر جاری ہے۔ تے پتہ نہیں ہن جگہ کیڑی ہے، پچھانی کنے آپو جڑے۔ ماشاءاللہ۔ ہیرا صاحب آ رہے ہیں۔ السلام علیکم چاچا۔ ٹھیک ہو؟ ارشد صاحب تھکی تے نہ گئے؟ بورڈ نظر آیا نے کونی، میرپور 3 کلومیٹر۔ تے اساں جہازاں وچ جائی رہے ہیں پیدل۔ یہ گل ہے۔ پہنچی جاساں، کیا آخنے ہو؟ پہنچا، پہنچا انشاءاللہ۔ راشد صاحب کوئی رکشہ شکشہ نہیں کرانا اج، انشاءاللہ بھیناں بھراں کی کرانی ہے سروس۔ جی بالکل راشد صاحب، گھبرائی گئے ہو تساں تے۔ اجے تے ساڑا سفر شروع ہویا، انشاءاللہ اساں یہ سوچیا ہے۔ فرنیچر ہو سہی۔ یہ جناب راشد صاحب، اساں اج انشاءاللہ پیدل ہی جانا ہے، 3 کلومیٹر کیا میں نے کہ 7 کلومیٹر بھی ہونا نا۔ جرسیاں لائیاں تو پسینہ آئی گیا۔ یہ جرسیاں انگلینڈوں آئیاں سی، نویاں نویاں تازیاں تازیاں لائیاں تے اساں لائیاں تے گرمیاں شروع ہوئی گئیاں۔ ہاں۔ یہ کوئی حق ہے۔ چلو۔ پر چھو پیدل ٹرو گرمی لگسی۔ یہ گل ہے۔ میرپور آلیو، انجوائے کرو۔ نال نال انٹرویو تے نال نال ساڑیاں گلاں۔ اساں کی برداشت کرنا پیسی اگر میرپور تکنا ہے تساں دا۔ اس ٹائم اساں پہنچی چکے ہیں ایلیمنٹری انٹرمیڈیٹ کالج وچ۔ یہ پاک کشمیر انسٹیٹیوٹ۔ تے یہ جانی ہے نیچے آزاد کشمیر بورڈ آلیاں نے۔ تے جنہاں بھیناں بھرا بورڈ نہیں تکے ہوئے نا، اے تکی گھنو اے بورڈ نے، جتھوں تساں پیپر دینے ہو، 9ویں، 10ویں، 11ویں، 12ویں نے، آئے ہو بلڈنگ نے، جتھاں پیپر تساں نے جانے۔ تے تساں ہونے ہو گئے فیل تے پاس۔ راشد، اساں کی اج ہی پتہ لگا اتھا ہے۔ ساڑا کوئی ریکارڈ پیا ہوسی راشد صاحب اتھے؟ ساڑا پیا ہوسی کمپیوٹر وچ، کاغذی نہیں۔ نہیں، کوئی پیپر شیپر؟ پیپر شیپر اساں دئی رہے ہیں۔ چلو۔ اساں پاس ہاں۔ صحیح ہے، صحیح ہے۔ ہاں جی راشد صاحب۔ جی، جی۔ اساں ہے غلط ڈائریکشن ہی جائی رہے ہیں، سورج اس سائیڈ ہے، لیکن کیا کراں پھر؟ اساں شہر نی طرف جائی رہے ہیں۔ اساں شہر نی طرف جائی رہے ہیں۔ تے رکشے آلے گھڑی گھڑی ہتھ دینے، آنے جاسو، اساں اینا۔ اساں وی ایسا کرنے آں۔ آنے میرپور جاسو، جس طرح آنے ہونے بابا جی پنڈی جاسو، تے آنے میرپور جاسو، اساں اینا، اجا نہ جانے۔ اساں میرپور ہی جائی رہے ہیں نا۔ اساں میرپور جائی رہے ہیں، لیکن ہے کہ اساں پیدل 11 نمبر بس پر۔ 11 نمبر بس جیڑی ہے کہ آہستہ آہستہ جانی ہے۔ جی۔ اے نظر آیا نے گولڈ کپ، اے بڑا پرانا سرگٹ نے، بڑیاں یاداں نے اس نے نال لوکاں نیاں۔ جی۔ تے پہلے لوک ہی زیادہ تر پینے ہونے سے، جدوں نہیں آیا سا نا دوا، نواں کیڑا آیا؟ گولڈ لیف۔ غریباں نا سرگٹ وی آئی ہے۔ یہ گل ہے، غریباں نا سرگٹ ہے جی، غریباں نی مسجد۔ ویسے ہونا سی، ہن گولڈ کپ یا گولڈ فلیک ہے۔ ہن اے وی راجہ 50 جیاں لا گیا، اس لے 10، 12 روپیاں نی ڈبی ہونی سی۔ ہن غریباں ماڑے آلے پینا ہی چھوڑی دتا ہے۔ ماشاءاللہ، راجہ صاحب اتھے وی پلازے شلازے کافی تعمیر ہوئی دے۔ تے نویاں بلڈنگاں بنی رہیاں، اتھے تے رش پے رہے، رش۔ اے چاچا اور کشمیری چاہ بنائی رہے راشد صاحب۔ یہ السلام علیکم چاچا۔ ٹھیک ہو؟ واپس اچھنے آں، فیر چاہ پینے آں۔ پکوڑے بنائی رہیا۔ میں راجہ کیا بنیا؟ چاہ نہیں سی بنائی۔ جان پچھان ہے نا۔ پکوڑے بنائی رہے سن۔ اور راشا ویسے کوئی فین لبھنا نہیں ہے۔ آپ ہی بنا۔ آہو، زبردستی کوئی سلام جیا، مطلب کوئی لبھی جائے اک دو۔ کوئی مت اک بھائی ہوڑا جی، تساں نہیں بھاوا جی، ویڈیو تکنے ہونے آں۔ باسن، باسن۔ باسن؟ باسن۔ یار راشا بہت بڑا جہاز بنایا ہوا جنے بسا پر۔ یو کے طیارہ بس ہوسی، طیارہ بس۔ طیارہ بس ہے جی، اس کی طیارہ نہ، وہ طیارہ بس ہور ہونی راشد صاحب۔ طیارہ سب کچھ لایا ہونا۔ اچھا، یہ راشد صاحب آئی گئے اس ٹائم اساں سیکٹر G-1۔ پارٹ 2۔ پارٹ 2۔ یہ آنے۔ اتھا یہ ہے کہ کتنے سیکٹر سن ہن؟ اللہ ہی ہے۔ کتنا راجب کوئی ہویا، کوئی نیڑے پہنچے ہیں، ٹکے ہیں؟ اجے ماڑے ہلے 2.5 کلومیٹر ہوسی۔ مارو ہو تساں راشد صاحب اج۔ بس آئی نے انگلینڈ آلی۔ نہیں ہے، بس نہیں ہے۔ مطلب ویگن۔ ویگن، گریٹ برٹن۔ ہائے، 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 ہائے۔ یہ سکول ہے؟ ماسٹر عبدالمجید۔ لڑکیاں نے، لڑکیاں نے؟ حمید۔ اللہ حمید، میں تو مجید دی سیا مکی۔ F1۔ F1، اچھا، اچھا۔ جی، یہ F1 والے آ۔ کمال کری گئے۔ تساں اج F1 پہنچی آئے ہاں، آخر۔ یہ مطلب جی، یہ پیچھے جانے پے ہاں۔ اگے جانے پے، شہر نی طرف، سٹیڈیم والی سائیڈ۔ جی، ایف، وہ پیچھے جی صحیح تھا، ایف ہے۔ میرپور تو شروع ہونا، اساں یہ بانے پے نا، ہن پیچھے، اساں پیچھے الٹی گھننے پے نا۔ اے جائی رہے نے راشد صاحب۔ گڈی۔ السلام علیکم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یہ راج صاحب کشمیر۔ او ماڑا بھرا چکی دا بہی گیا، کہہ جی قسمے۔ ٹھیک ہونا؟ چاچے ہوریں کی سلام دینا سا۔ ٹھیک ہے۔ آنا سنگیاں عینکاں بہوں سوہنیاں لگنیاں۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ عینکاں بڑیاں سوہنیاں لگی رہیاں سائیں۔ عینکاں بڑیاں سوہنیاں لگی رہیاں سائیں۔ ماشاءاللہ۔ فوٹو چھکی سکنا ہے چاچا؟ دور تک کیتا ہے سائیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو راشد صاحب۔ واہ جی واہ، راشد صاحب۔ چاچے ہوراں نا کوئی ٹور سی۔ چاچا فین سن جی۔ یہ میں لگنا چاچے ہوراں نیاں وی انگلینڈوں آئیاں ہیں عینکاں ساڑے۔ راشد صاحب کھڑی۔ ٹھیک ہو؟ ہائے، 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 ہائے۔ گولڈن کوپر۔ یہ انہاں نا ہے کوئی؟ یہ تو سپلائی کری نا۔ یہ راج صاحب نری بیماری ہے، ایک ککڑ گھر کھڑو نا۔ نہ، گولڈن کوکر، گولڈن، گولڈن، گولڈن سن۔ وہ انڈے تے دینیاں، لیکن ایک بیمار نکلی جا پورا نسل تباہ کری ہونی۔ نسل رکھو ہی نہ، کیا رکھو نا؟ وہ نہیں، مطلب جیڑیاں گھر رکھیاں ہونیاں، وہ بھی تباہ کری ہونیاں ساریاں۔ کیڑی جا پہنچی ہیں اس لے؟ اس لے میرا ہی ہے۔ ہاں یار، 2 کلومیٹر رہنا ہونا میرپور۔ 1 کلومیٹر جا کڈیا۔ 1 کلومیٹر، اللہ ہی ہے راجہ صاحب۔ آئے، آئے، آئے۔ او راجہ صاحب، جی، جی۔ علامہ اقبال کی کتھا چھوڑیا نے؟ علامہ اقبال یہ یونیورسٹی نا کیمپس ہے، ریجن ہے۔ وہ پار ہے۔ اچھا، اچھا، پیچھے رہ گیا۔ یو ٹرن کول ہے، یو ٹرن کول۔ اچھا، اچھا، اچھا۔ یہ راشد صاحب، یہ بے رونقا جا کیاں آیا بازار ہے آج کل لگی رہیا؟ بے رونقا۔ رونق شونق کونی ہے اتھا میرپور اچ؟ کافی رونق ہے، تھوڑا کرونا نا مسئلہ ہے نا، اس وجہ سے تھوڑا۔ اچھا، اچھا، تیاں نہیں تے میں آنا راج صاحب رش پیا ہونا اتھا تے، یہ تے کچھ بھی نہیں ہے جی۔ پچھے کوئی تھوڑا پھر ول ماحول سا، کوئی بندے شندے ہے؟ مین شہر ہی نا، مین شہر ہی اس زیادہ ہے۔ اچھا، اچھا، مین شہر۔ یہ اگے پیڑا لگا اچھنے مین شہر ہے۔ گئی نے راشد صاحب لارے، چوکی سمانی والے۔ بالکل۔ راشد صاحب۔ جی، جی۔ اتھا کوئی پرانٹھا لیا، اس دا 120 روپیے نا۔ صرف؟ 120 روپے نا پرانٹھا صرف۔ شوق ہے نا لوکاں نے۔ یہ اس طرح مطلب جیڑا گھر بہنا تھا نا، وہ ٹھیک ہے اساں کی۔ پونڈ والا ریٹ ٹھیک سی۔ یا ڈالر والا سی۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ واہ جی واہ، راج صاحب، یہ پار کیا ہے؟ جی؟ یہ پار بلڈنگ کس نی ہے؟ اور جی، سکول وغیرہ۔ میں اگے ہی بنانے اتھے رونق شونق کونی راشد صاحب۔ السلام علیکم، چاچا ہوری بور ہوئے وے۔ بالکل راشد صاحب، یہ کیا لکھا ہوا؟ میرپور میں پہلی باری کراچی کی مشہور زمانہ مٹکا بریانی۔ ہائے، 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 بے صدقہ کرا، اتنا اچھی تے مٹکا بریانی کھاسو میرپور والے، کراچی نے کھواسو۔ ڈڈیال جاسو تے تندوری چاہ پیسو۔ تساں ساڑی سائیڈ اچھو، تساں کی مٹکا چاہ پلاساں، تساں پتہ لگا ڈڈیالیاں نے۔ ایک باری جیسو نا پیسو نا چاہ، تے پھر آکھسو، واہ واہ۔ واہ واہ۔ آ جا راشد صاحب، آہستہ آہستہ اساں پہنچی آئے ہاں۔ کیا آخنے ہونے اس کے؟ میرپور شہر۔ میرپور شہر اچ جڑا سٹیڈیم ہے، اس نے کول، چوکے نے کول پہنچنے والے ہاں۔ بڑا طویل سفر سا، تقریباً ہن راشد صاحب ہونے آلا ٹائم، ٹائم ہونے آلا۔ کیا راشد صاحب ٹائم ہونے آلا؟ ماڑے خیال 12:45۔ 12:45 ہونے لایا، لیکن اساں جس لے اس سٹارٹ کیتا سا سفر، اس لے تاں 8 اک بجے سٹارٹ کیتا سا۔ لیکن اے کہ رستے وچ اچھنے اچھنے کوئی ایسی جگہ ملیاں جتھوں اساں ڈرون فوٹیجز وی گھندیاں، نال تساں کی ڈرون فوٹیجز وغیرہ وی دسی رہے آں، نال اے نکا موٹا شغل وی ہے جیڑا روڈ ویو ہے اس نا وی دسی رہے آں۔ تے انشاءاللہ امید ہے کہ تساں کی ویڈیو پسند آئی ہوسی ہے، تے پسند کرنے ہوسو ہے۔ تے نہ آئی تے میں دسیا، نال لائک وی ٹھوکنے جاؤ تے شیئر وی کرنے جاؤ۔ جنہاں بھیناں بھرا کو ساڑا چینل کونی میرپور نا، انہاں کی بھیجنے جاؤ تاکہ انہاں کی پتہ لگا جی کہ اساں میرپور وچ آئے سے آں، میرپور وچ آئے سے آں۔